آهنگ گلیر، قولاق آس، قوربان اولوم. تو آبروی، تو آرزوی سلامت ایمانی، تو عطر بوی، تو مشک بوی نجابت قرآنی. فاطمه جان، فاطمه جان، الش، فاطمه جانم، فاطمه جان، فاطمه جان، فاطمه جانم. هله اوجادان. فاطمه جان، احسن، بیر ده باشیوا دؤنوم. فاطمه جان. ای قهرمان پاک، تو روح زیبای قرآنی، مهر تابانی، ایمانی جاویدانی. تو پرورشگاه روز عاشورایی. تحویل آلمادین؟ ای قهرمان پاک، تو روح زیبای قرآنی، مهر تابانی، ایمانی جاویدانی. تو پرورشگاه روز عاشورایی. تو را چه خوانم، چه گویم از تو، غلام را این دادی. لباس خود را شب عروست به مجتمع داده. فاطمه جان، فاطمه جان، فاطمه جان. آی بقیعده دئیه‌سن. فاطمه جان. اوجا، اوجا. فاطمه جان. به به. فاطمه جان. تورکوسونو اوخویوم. جمیل سو فرشته‌لردن نجابتین افضلدیر. هه؟ خانیم، ننه‌میزدیر ها. امام صادق آقادان بیری سوروشدو: «آقا، او کی زهرانین بالاسیدیر، یعنی سیددیر، ائلیه بیلر خانیمی چاغیراندا ننه یا زهرا چاغیرا؟» دئدی: «آ، بلی. اگر قلبینده محبتی وارسا، ائلیه بیلر خانیم زهرانی چاغیراندا دئیه ننه یا زهرا.» سن ده بو گئجه دئییرم: «ننه یا زهرا، ننه یا زهرا.» هه، بو بنده احسن دئیه‌جکسن، بیلمیرم. سیزه نئجه بو سؤز اهلی؟ جمیل سو فرشته‌لردن نجابتین افضلدیر. مقام بیت‌الحرامیدن چوخ شرافتین افضلدیر. سؤزه باخ. حرم سنیندیر، منا سنیندیر، عدن سنیندیر، زهرا. علی سنیندیر، حسین سنیندیر، حسن.